شەرقىي تۈركىستاندا يەنە بىر ياش ناھەق تۇتقۇن قىلىندى. شەرقىي تۈركىستاننىڭ تۇرپان شەھىرىدىكى ئالتۇن كۆۋرۈك ناملىق ساياھەت شىركىتىنىڭ خادىمى ئابدۇراخمان مەمەت جازا لاگېرىغا قامالغان تۇغقانلىرىنىڭ سالىمىنى ياپونىيەدىكى جىيەنى مۇھەررەم مەمەت ئەلىگە يەتكۈزگەنلىكى ئۈچۈن چەت ئەل بىلەن ئالاقىسى بار ئۇنسۇر دېگەن باھانە بىلەن تۇتقۇن قىلىنىپ، جازا لاگېرىغا ئەۋەتىلگەن. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، ئابدۇراخمان مەمەتنىڭ ئائىلىسى تۇرپاندا يېزا ئىگىلىك بىلەن شۇغۇللىنىدىغان بولۇپ، شۇنداق بولۇشىغا قارىماستىن، تۈرلۈك ئەيىبلەشلەر بىلەن خالىغانچە تۇتقۇن قىلىنغان. ئۇنىڭ 10 نەپەر ئۇرۇق-تۇغقىنىنىڭ تۈرمە ياكى جازا لاگېرىدا ئىكەنلىكى مەلۇم. مەدەنىيەت قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان خىتاي قارا قولىنى ئۇيغۇر تائاملىرىغا ئۇزاتتى. يېقىندىن بۇيان ئۇيغۇر تائام مەدەنىيىتىدىكى ئەڭ شاھانە تاماقلارنىڭ بىرى بولغان زىخ كاۋاپنىڭ خىتاي تاراتقۇلىرىدا خىتاي كاۋىپى دەپ تونۇشتۇرۇلۇشى نارازىلىق ئىنكاسلىرى پەيدا قىلدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى بىلەن بىرگە ئۇيغۇر مەدەنىيىتىنى يوق قىلىش ئۇرۇنۇشلىرىمۇ تەنقىدكە ئۇچرىماقتا. خىتاينىڭ يەر شارى ۋاقىت گېزىتىدە 13-ئاۋغۇست ئېلان قىلىنغان ئاتالمىش خىتاي كاۋىپى ناملىق ماقالىدە زىخ كاۋاپنىڭ چەت ئەللىك مېھمانلارنى خىتايغا ئېلىپ كەلگەن مۇھىم بىر تائام تۈرى ئىكەنلىكى ۋە ئۇزۇن تارىختىن بۇيان خىتاي تائام مەدەنىيىتىگە تەۋە بولۇپ كەلگەنلىكى ئېيتىلغان. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ ئىستانبۇلدا تۇرۇشلۇق كونسۇلخانىسىنىڭ ئۇيغۇرلار ئۈچۈن ھېيتتا كەم بولسا بولمايدىغان ساڭزىنى خىتاي تائاملىرىنىڭ بىر تۈرى دەپ تونۇشتۇرۇشى دىققەت تارتتى. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا جىنايەتچىلەرنىڭ خىتايغا قايتۇرۇلۇشىغا يول ئاچىدىغان قانۇن لايىھىسىگە قارشى نامايىشلار بۈگۈنمۇ داۋاملاشتى. كىشىلىك ھوقۇق فرونتى ناملىق تەشكىلاتنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن مىڭلىغان كىشى ۋىكتورىيە باغچىسىغا توپلاندى. چۈشكە يېقىن ياغقان يامغۇرغا قارىماستىن، نامايىشچىلار «مۇستەقىل خوڭكوڭ»، «قانۇن لايىھەسى بىكار قىلىنسۇن»، «دېموكراتىيە خالايمىز، بويسۇنمايمىز» دېگەندەك شوئارلارنى توۋلاپ نامايىشنى داۋاملاشتۇردى. 21-ئىيۇل بىر توپ كىشىنىڭ نامايىشچىلارغا ھۇجۇم قىلغانلىقىغا ئېتىراز بىلدۈرۈش ئۈچۈن، نامايىشچىلار «ساقچىلار قاراقچىلار بىلەن بىرلىشىپ خەلققە زىيان سېلىۋاتىدۇ» دېگەن خەتلەر يېزىلغان لوزۇنكىلارنى كۆتۈردى. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ شەرقىي تۈركىستان، خوڭكوڭ ۋە تەيۋەنگە قاراتقان ئىنسانىيەتكە قارشى باستۇرۇشلىرىدىن بىئارام بولغان بىر خىتاينىڭ نامايىشى دىققەت تارتتى. ھىندىستاننىڭ ھەر قايسى جايلىرىدا يۈز بەرگەن يامغۇر ئاپىتى سەۋەبلىك كېلىپ چىققان سەل، تۇپراق يىمىرىلىش ۋە باشقا قازالاردا ئۆلگەنلەرنىڭ سانى 350گە يەتتى. ھىندىستان تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، كۈچلۈك يېغىن تەسىر كۆرسىتىۋاتقان كېرالا، ماھاراشترا، ماديا، راجاستان، ئاندرا پرادېش ۋە كارناتاكا ئۆلكىلىرىدە يۈز بەرگەن سەل ۋە تۇپراق يىمىرىلىش ۋەقەلىرىدە 17 كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلىشى بىلەن ئۆلگەنلەرنىڭ سانى 350گە چىققان. ھورمۇز بوغۇزى ۋە پارس قولتۇقىدا جىددىيچىلىك داۋاملاشماقتا. رويتېرسنىڭ ئەڭ يېڭى خەۋىرىدە ئىران دېڭىز ئارمىيىسىنىڭ بىر باياناتىغا يەر بېرىلدى. ئابونېنتلارغا جىددىي كود بىلەن ئەۋەتىلگەن خەۋەردە ئىران دېڭىز ئارمىيىسى قوماندانىنىڭ ئۇرقاش دەۋرى ئاخىرلاشتى، پارس قولتۇقىدا ئىران نېفىت پاراخوتلىرىغا قوشۇلۇشقا تەييارمىز دېگەنلىكى بىلدۈرۈلدى. يېقىندىن بۇيان ئامېرىكا ۋە ئەنگلىيە باشچىلىقىدا نۇرغۇن غەرب دۆلىتى بىلەن ئارىسىدا سۈركىلىش يۈز بەرگەن ئىران ھۆكۈمىتىگە ۋاكالىتەن سۆز قىلغان دېڭىز ئارمىيە قوماندانى خانزادى قاتتىق ئىپادىلەر ئىشلەتتى. ئۇ، ئۇر-قاچ دەۋرى ئاخىرلاشتى. ئەگەر دۆلەت چوڭلىرى خالىسا، ئارمىيىمىز ئادرىئان نېفىت پاراخوتىغا ھەمراھ بولۇشقا تەييار، دېدى.